السلام عليكم تلاميذ السنة الرابعة ابتدائي، إن شاء الله تكونوا بخير وعلى ألف خير. لي زيلاف دو 4e année primaire، جيسبر كو فوزالي بيان. نواصلوا اليوم في شرح كتابكم، كتاب اللغة الفرنسية، اليوم مع الصفحة 36 و 37 لي باج 36 et 37. Je lis et j'écris. أنا أقرأ وأنا أكتب. C'est regarde le dessin، لاحظ الرسم. Écris sur ton ardoise ce qui change. اكتب في لوحتك ماذا تغير. عندنا لينا، عندنا elle. Donc لينا c'est un nom féminin، راه اسم مؤنث عوضناه بالضمير هي elle par le pronom personnel elle. عندنا par exemple كون هنا ماجد، صورة تاع ماجد، هنايا نكتبو نعوضوه بإيل. كي يكون لو نون فيمينا نعوضوه بإل، وإلا كان لو نون ماسكولين نعوضوه بإيل. دونك لينا est dans le magasin، elle est dans le magasin. Donc pour éviter la répétition، باش نتفاداو التكرار نعوضوا الاسم. هنايا الاسم هنايا هذا لينا راه نو بروبر، راه نون فيمينا سينغولي، راه اسم مؤنث مفرد، راه سوجي au début de la phrase. Donc عندنا الفاعل هو لينا، elle est dans le magasin عوضناه بelle. Donc remplace le nom propre par le pronom elle. Donc نعوضوا لهذا الاسم الاسم العالم elle بالضمير هي. نينا achète des gants، نينا تشتري في قفازات. elle نينا هو لو نون بروبر، راه نون فيمينا سينغولي، راه اسم مؤنث مفرد. دونك je dis elle، j'écris elle. سامية هو لو نون بروبر، achète une jolie robe. دونك سامية نعوضوها elle. لاميا achète des chaussures، لاميا هو لو نون بروبر، دونك نعوضوه به elle. Elle achète des chaussures. Donc je passe D. Les haute voix. اقرأ بصوت مرتفع. Dans mon cartable il y a mes livres. قالك في محفظتي dans mon cartable il y a يوجد كتبي أنا كتبي. Donc عندنا mon، عندنا شفنا قرينا في المقبل، شرحت لكم لي زادجيكتيف بوسيسيف لي ديتيرمينون بوسيسيف. قلنا عندنا مون ما تا و طون سا و سون. عندنا هنايا دون مون كارطابل يوجد، نتعرفوا اليوم على مي و تي و سي. عندنا مي هنايا مع مون درنا مي ليفغ. دونك تشوفوا لو نون كي يكون في البلوريال، الا كان في الجمع ما يهمناش هنا الا راه في الاسم المذكر ولا المؤنث، ما يهمناش الا كان لو نون فيمينا ولا لو نون ماسكولا. دونك او بلوريال نديرو مي. كون هنايا عندنا طون، دون طون كارطابل il y a tes livres. Dans ton cartable il y a tes livres. Dans son cartable il y a ses livres. دونك نتعرفوا اليوم على مي و تي و سي. قالكم او بلوريال عندنا مع ما و مون مي، مع تا و طون تي، مع سان و سون، مع سون سا سي. دونك مون و طون و سون نديروهم كي يكون الاسم اللي بعدهم اللي يجي من بعد في اسم مذكر مفرد، وما و تا و سون الاسم اللي يكون بعدهم اسم مؤنث مفرد او بلوريال. وإلا كان الاسم في الجمع ما يهمناش، قلنا نديرو مي تي سي. نروحوا لي زيكزامبل مع لي زيكزامبل تفهموا. دونك لي هاوت فوا، اقرأ بصوت مرتفع. باردون. كومبليت لا فراس بار. عندنا تي طون و تا. دون طون كارطابل تيا، في محفظتك أنت يوجد، عندك في محفظتك أنت عندك تروس، راهي نون فيمينا. دونك شنو نكتبو؟ تروس، تي تروس ولا طون تروس ولا تا تروس. تري بيان، تا تروس. كاي راهي او بلوريال، هاي ليك الاس تاع الجمع. دونك شنو نكتبو؟ تي كاي. تري بيان. عندنا ليفغ راه نون
masculin. Très bien. Goulou un livre. Donc, ton livre. Très bien. Deux. Écris dans ton cahier le pronom qui convient. Mais, ma ou mon. Dans mon cartable, j'ai. في محفظتي أنا عندي gomme. Une gomme راهي non féminin. Très bien راهي non féminin singulier. Donc نشوفوا الاسم قلنا اللي يجي من بعد راه في المؤنث. دونك شنو نكتب ما gomme. ستيلو راهي في البلوريال نكتب مي ستيلو. crayon noir راهي في الماسكولين singulier. non راهي اسم masculin راهي اسم مذكر مفرد. دونك شنو نكتب mon crayon noir. 3. Écris dans ton cahier le pronom qui convient à ça ou son ou c'est. Dans l'armoire de Yassine في خزانة ياسين ماذا يوجد؟ il y a blouson. blouson شنو نديرو ça ولا son ولا c'est. blouson un blouson non masculin. donc son blouson. Très bien. chemise راهي au pluriel. donc j'ai dit ces blousons. veste une veste. donc sa veste. tricot راهي في pluriel. c'est tricot. Très bien. donc je passe la page 37. on a je lis et j'écris. أنا أقرأ وأنا أكتب. ton camarade montre l'animal, tu dis le nom. عندكم des girafes راهم هنا الزرافة les gazelles الغزال l'éléphant et le canard. عندكم le tableau عندكم عطاوكم singulier ou pluriel. une girafe des girafes. un canard des canards. كي نحولوا من المذكر للمفرد كي نحولوا من المذكر من السينغولير للبلوريال نبدلوا لو ديتيرمينون ان والأون يرجع دي ونزيدوا الاس في الاخر. هذا ما كان. quand chaque samedi nous allons au zoo avec grand-père. je vois des girafes des éléphants des canards et des gazelles. Très bien. عندنا remarque عندنا ملاحظة. quand le nom finit par S ولا Z ولا X. راكم عندك كي بعض الأسماء تكمل ب S و Z و X ما نزيدوش الأس في نهاية الكلمة. je n'ajoute rien à la fin du mot. عندنا par exemple un tapis نبدلو غير le déterminant هو اللي يتحول. un des tapis. un nez des nez. une noix des noix. ما زدناش الاس à la fin. complète le texte. au quartier il y a des véhicules dans la route. قالك يوجد وسائل في الطريق. les voitures. donc des voitures. j'ajoute le S. سيارات et des camions. Très bien. les bus. ها عندكم هنايا لي بوس. الغمارك عندنا لي بوس تكمل بالاس. دونك ما نزيدش الاس ما نزيدش نزيد اس وحده اخرى تقعد لي بوس. لي موتو لي vélo roule puis s'arrête devant le feu vert. quelle circulation يا له من ازدحام. donc je passe F. ton camarade montre le vêtement, tu dis le nom. زميلك ولا زميلتك يظهر الملابس هذه نسمو الأسماء تاع الملابس. عندنا des blousons. عندنا blouson bleu, blouson noir et blouson marron. عندنا jupe violette, jupe rose. عندنا une robe bleue, une jupe, une robe. عندنا casquette verte. عندنا des gants. عندنا bonnet. عندنا des pulls rouge, pull
jaune et rose. On a des pantalons, on a سروال, un pantalon noir, un pantalon gris, un pantalon noir et un pantalon bleu. On a des vestes, on a veste rouge et veste verte. On a des chaussettes, جوارب, pardon, on a des sandales, on a boots, une sandale, on a des chaussures. Dans le magasin, il y a tout. يوجد كل شيء. Les vestes, on a les vestes, on a les pantalons et les robes. Très bien. نروحو نشوفو deuxième tableau. On a singulier ou pluriel. On a la robe, les robes. On a le pantalon, les pantalons. Donc الشات كي حنحولو من المؤنث من المفرد للجمع نبدلو الديتيرمينون لو ولا ترجع لي ونزيدو الاس تاني في لافين. الاول شفنا الان والان ترجع دي ولو ولا تولي لي. هذا ما كان. دونك regarde le dessin puis complète le texte. Dans le parc, je vois des fleurs. أنا أرى الأزهار. Des fleurs, des arbres, أشجار, j'ajoute le S, des plantes, j'ajoute le S, et des feuilles. أوراق. Je joue avec les tortues. أنا ألعب مع سلاحف. J'ajoute le S. Les papillons, les lapins, pardon, les lapins, j'ajoute le S, الأرانب, et les papillons, الفراشات. Quelle belle journée dans le parc. يا له من يوم جميل في الحديقة. Donc تعرفنا اليوم على الخلاصة تاعنا كيفاش comment transformer كيفاش remplacer le nom propre par le pronom personnel elle. وشفنا les adjectifs possessifs au pluriel mais T ou C. وشفنا كيفاش نحولو من الجمع من المفرد للجمع. الان والأون تولي دي ولا ولو تولي لي. نتلاقاو اعزائي التلاميذ في فيديو قادم. ما تنسوش اذا عجبتكم لا فيديو دعموني باعجاباتكم، واللي اول مره يدخل القناه يضغط على زر الاشتراك اللي راه موجود اسفل لا فيديو ويفعل الجرس ليصلكم كل جديد. الى اللقاء. au revoir.